بسم الله الرحمن الرحيم. हाथ खड़ा करें सोसा जी एक यात्री स्पेल मार पचार करे अपने पेड़ तो हसन पहलवान झल्ला कोच नाम पहलवान भट्ट खड़ा इनाम पहलवान भट्ट पट्टा उस्ताद नकाबे शिकस्त उस्ताद आदम पहलवान बदा गुजराल दा अल्लाह बदा شاباش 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 شیر دے بچے شاباش ادریس شاباش حسن پہلوان شاباش شیر دے بچے شاباش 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 حسن پہلوان شاباش ادریس پہلوان پچار شاباش لقمان باخری کشتی ٹھا عبد الرحمان تو اٹھی اٹھی میرے شیر اٹھی شاباش شاباش شیر دے بچے اللہ حیاتی رکھائے اللہ زندگی رکھائے حسن پہلوان حاجی افضل اسا انہیں دے بھی بہت بیاد مشکور ہیں اور کوڑا خان بلوچ اسا انہیں دے بھی بہت بیاد مشکور ہیں اللہ حیاتی رکھے کوڑے بلوچ دی کمال مہربانی اے رے اٹھے بھجے چھڑا دے میں بس لازم لو ایرے بور ہونی کچھ کری پہن بس کیا کو زور ہی نہیں لیندے آندری اندو ہیں شاباش سردار حسین خان بھٹا شاباش کشتی حسن پہلوان نے ڈھاگی دیئے ہی حسن دنا دی تاڑی لا دیو زوردار تاڑی لا دیو اے نمہ چہرے اے نشانہ آوالے بات دیچ اے ہر پہلوان نہ لڑسی